الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم النبيين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. وتمت كلمة ربك صدقا وعدلا لا مبدل لكلماته وهو السميع العليم. وإن تطع أكثر من في الأرض يضلوك عن سبيل الله إن يتبعون إلا الظن وإن هم إلا يخرصون. إن ربك هو أعلم بمن يضل عن سبيله وهو أعلم بالمهتدين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر و منگہیں بیل و برات و براہندگاں، شہبانکیں مات و گہار و مئے مہروانیں چک و اولاداں۔ وتمت كلمة ربك صدقا وعدلا۔ اے آیت اللہ ءِ فرمان و کلام ءِ بابت ءَ دو مزنیں حقیقت مئے دیما ایر کن۔ تمت كلمة ربك، تئی اللہ ءِ فرمان، حکم، حکم نامہ ءَ تمام بوت۔ یعنی قرآن، یعنی اللہ ءِ کلام مکمل و سرجم بوت۔ و آئی تہا دو بلاہیں صفت مان، صدقا، اول و ایشی کہ اللہ ءِ اے کلام وتی ہرچ خبری ءِ تہا راست و حق انت۔ چہ شمارا پہ اللہ ءِ بندگی ءَ بگوشیت، چہ شمارا پہ اللہ ءِ وحدانیت ءَ بگوشیت، چہ شمارا پہ گوستگیں دور و زمانگانی رسول و پیغمبر و اللہ ءِ بندیاں بگوشیت کہ منوکاں منتگ انت و نہ منوکاں نہ منتگ انت۔ چہ شمارا پہ ہما وقت روچانی بابت ءَ بگوشیت کہ تنی وقتی انگت شمئے سرا نیاتگ انت، نہ اے دنیا ءَ نہ آخرت۔ صدقا، پہ راستی، وعدلا، پہ عدل و انصاف ہم اللہ ءِ کلام تمام و سرجم انت۔ اللہ ہر حکمے کہ نازل فرمائنت، چہ آ حکم بندگی و عبادتیگی بہ بی، یا آ حکم ملک و راج و قوم دارگ و پہازگ و سنبھالگ بہ بی، تمام عدل و انصاف بنیاد سرا۔ ہر انسان یہ خیال دارگ بی، عدل معنی ہم ہمشی۔ عدل معنی ہمشی کہ تئی ملک نظام و قانون ہر یک انسانی جان و آئی مال و عزت محافظ بہ بیت، آئی پاسپان و چوکیدار و کوتوال بہ بیت۔ ای و بوتن اللہ کلام، لا مبدل لکلماتہ۔ نوں چہ اے قرآن نازل بوگا و رند و اشی فرمانانی تمام بوگا و رند لا تبدیل، لا تبدیل، مٹ و بدل نیست اشانی تہا۔ وهو السمیع۔ اللہ جند ذات کہ اول تا آخر، کسان تا مزن، ہر چیز سر پوریا اشکت۔ وهو السمیع و علیم، تمام چیزاں مزن تا کسان، گندگی تا نہ گندگی، بوتگیں تا کہ نوکی بنت، تمام انسان ای علم تہا۔ معنی ایشی کہ تمت کلمۃ ربک صدقا وعدلا، یعنی ترا یک سرجم و تمام قانون و نظام رستا، نو ترا ہمشی پیروی و رندگیری کنگی ہے، ترا ہمشی پشتا روگی ہے۔ چیا کہ وان تطع اکثر من فی الارض، اگر تو اے زمین ءِ سر ءَ آبادیں مردمانی گیشتری بہر ءِ فکر و خیال ءَ بگرے، گڑا کار خراب با۔ چیا کہ یضلوک عن سبیل اللہ، اے ترا چہ اللہ ءِ راہ ءَ گار کنن۔ و آئی وجہ اشی کہ اے انسان کہ چاگرد ءِ سرا و اللہ ءِ زمین ءِ سرا یلہ آں، اے انسانانا پہ اللہ ءِ نہ منگ ءَ ہر یکے ءَ را یک فکرے ہا۔ یعنی یکے و ہمے آئی تہا مگندے کہ اللہ ءِ بندگی ءَ نہ کنن، بلے یکے وتی نفس ءِ بندے، یکے ءَ بتے جوڑ کرتہ و پہ وتا ہمائی دیما سرشکون، یکے ماہ و روچ و استارانی بندگی ءَ کن، یکے ہور و گواتانی وترا غلام زان۔ تو شے کئی ہمراہ بے؟ گڑا اے تمامیں نہ بل، یکے اللہ ءِ رندا بو، یکے اللہ ءِ حکمانی رندا بو، یکے اللہ ءِ فرمانانی مطابق و ہمایانی ہمدپیا وتی زند بگواز۔ چیا کہ اکثر، یعنی گیشتری بہر بنی نوع انسان ءِ، ان یتبعون الا الظن، اشاں ہر یکے وتی جند ءِ گمان ءِ پیروی ءَ کن، آیانی شریعت ہمایانی گمان ءِ، آیانی خیال ءِ۔ وان هم الا یخرصون، و اشانی گورا دگہ ہچ چیزے نی بغیر اشی کہ ہما چو اندازہ جنن، ہاں، ہاں، اے چیز معبودے۔ چند سال پیش اخباراں یک خبرے اتت، ہندوستان ءِ یک علاقہ ءَ ہور بوتت۔ ہمیشہ اللہ مہربانی ہے تو انسان زندگ ءَ ہور کہ بی ہما یک علاقہ ءِ کورا آپ آورتت۔ کورا کہ آپ آورتت، مردم آہتگاں ہما کورے لمبا اوشتاتہ و سیل چار۔ یک وہدے گندت کہ یک چیزے آپ ءِ سرا ترپلن و پیداگ یک کر۔ گندت تہ یک مشکے، یک زنڈیں مزنیں تاکے درہچی، ہمے تاکے سرائن و ہمے آپ آرانے یک کریا و ہمے مشک آپا چگل دا یک کریا و مشک درا ڈنا۔ تمام مردم شکو بوت ہمے مشکے دیما کہ تو معبودے ئے، تو نعوذ باللہ خدائے ئے۔ ہما کروڑانی حسابا وساچیں معبود کہ ہست اشانی دی یکی بر بو۔ عام چی یک مشک۔ اے انسانانی حال۔ اشانا و آیانا کے حق، کے ناحق، کے شر، کے گندگ، آ وتی جاہا۔ ان ربک هو اعلم بما، ان ربک هو اعلم من یضل عن سبیلہ وهو اعلم بالمہتدین۔ باقی رندا چی بی؟ اللہ فرمان کہ آئی من وت شرتر زاناں۔ تئی رب شرتر زانت ہما کسان کہ چہ اللہ راہ گار بنت۔ وهو اعلم بالمہتدین، و آ شرتر زانت ہما کسان کہ راہ راست سرا انت۔ تو ادا شمارا زانگ لوٹ کہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم و اللہ ءِ ایر آورتگیں کلام ہمیشہ شمارا بس۔ ہمیشہ تمت کلمۃ ربک۔ ادا نو کلمہ مقصد اللہ ءِ حکم و فرمان و اللہ ءِ نظام و قانون کہ بشریت ءَ را داتا۔ برو بچارے۔ اللہ ءِ کلام ءِ تہا چے نیست کہ بشریت ءَ را آئی ضرورت ایں، آئی رہنمائی نہ کرتا، ہست چی چیزے؟ ہر چیزے ءِ بابت ءَ اللہ ءِ کلام ءَ شمارا یک بنیادے داتا، چہ آ بنیاد ءَ دیما روان بہ بے وت۔ آئی شمارا یک راہے دیما ایر کرتا۔ ہما راہ چہ دین بہ بی یا دنیائی کار و روزگار بہ بن، شمئے معیشت بہ بی، شمئے سیاست بہ بی، شمئے تجارت بہ بی، شمئے زمینداری بہ بی۔ قانون ایر کرتگ، ہما قانونانی گورا بروت، زندگی ہر گامی، ہر قدمی مبارکیں و ہر چیزی پہ شما خوشگوار۔ ان ربک هو اعلم من یضل عن سبیلہ وهو اعلم بالمہتدین۔ و آ شرتر زان کہ راست راہ روک۔ و حقیقت ہمیشہ ہر کس کہ اللہ ءِ کلام گون ہے، اللہ کلام مطابق ہر روک راہ راست سر۔ ہمے قرآن کہ کل دنیا مومن و کافر مورخانی تہا تمام گواہ کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ کرامانی دستا ہمے کلام بوت۔ دنیا ءِ تہا تالان بوتگ و ہمے کلام اللہ ءِ گا، ہر کجا اللہ ءِ فرمانش دنیا ءِ تہا تالان کرتا و انسانیتش اسلام ءِ تہا آورتا، پر آیاں راہ پچ کنگ ءِ سبب بوتگاں و ہما نسلانی نسلاں کہ تا مرچی الحمدللہ اللہ ءِ کلام و دین ءِ ساہگ ءِ چیرانی۔ تو اللہ ءِ نظام سرجم و کامل ءِ و آئی تہا مٹ و سٹ و کمی و گیشی ءِ نوں ہچ پیمیں گنجائش نیست۔ گوں ہمے دانکا مرچی دیوان ءِ فرصت ءَ سر بوت۔ اللہ کمی کوتاہی ءَ درگوز کنات و اے دمان و دانک مئے و شمئے آخرت ءِ توشگ بات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔